بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع لہتے بدعتانی بابتا انت کہ مردم آ بدعتانی ارتکابا کننت، آ بدعتانی سرا عمل کننت و ہر آیانی تعلق ماہ صفر گوما انت۔ و چمی بدعتاں چی یک بدعتے ہمیش انت، ماہ صفر آخری چارشنبہ۔ اور اے بدعت بیان کنگا چی پیسرتر ما گوشیں کہ جائز نہ انت یک انسانے اے بدعتانی سرا عمل بکنت، پرچا کہ ہر یک بدعت دین تہا یک گمراہی، اور گمراہی انسان والعیاذ باللہ با دوزہ سر کنت۔ لہذا ما اشانگا مرچی بیان کنگا انت تاکہ مردم سرپد بباں، پہریز بکناں، اے نہ کہ اشان سرا پدا عمل بکننت، اشان سرا عمل کنگ جائز نہ انت۔ اے گپا عزیزان محترم شری سرا شما سرپد ببے۔ تو بہرحال چمی بدعتان تہا، ماہ صفر بدعتان تہا یک بدعتے ہمیش انت کہ ماہ صفر آخری چارشنبہ یک نمازی واننت، چاشت نماز ٹیبا، اشراق نماز ٹیبا چار رکعت واننت، اور آ نماز یک کیفیتی ہست۔ آ نماز چی پیما وانت اور آ نماز تہا تو چی چی وانت، انچو کہ گوشنت کہ آئی تہا سورۃ الکوثر 17 رندا بوان، اخلاصا قل هو اللہ احد 50 رندا بوان، دوئیں قلاں، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، اشاں یک یک رندے بوان۔ و ہمے وڑا وہدے کہ تو وتی نمازا ہلاس کنے، سلاما ترینے، 360 رندا ای آیت کریمہ بوان، اللہ غالب علی امرہ ولکن اکثر الناس لا یعلمون۔ و ہمے وڑا وہدے کہ تو ہلاس کنے، پد رندا بگو سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین الحمد للہ رب العالمین۔ ای یک بدعت دین اسلام نیمگا نسبت کنگ بیتا۔ اشی ہچ حقیقت نے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا اشی ہچ اصل نیست۔ وہدے کہ یک انسانی خالی بسوچیت بچاری ای نماز کیفیتا، آ زان کہ ای یک دروگے۔ شاں وہدے کہ مردم نسبت کناں والعیاذ باللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا، یک انسانی انگا عاقل، اللہ انگا ترا عقل داتا، انسان تو بچار ای نماز کیفیتا۔ چتو تو یک نمازی تا 17 رندا سورۃ الکوثرا وانے، 50 رندا سورۃ الاخلاصا وانے، نمازا ہلاس کنے 360 رندا یک آیتی تو وانے۔ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا ای وڑا سرپدی داتگ، مارا ای وڑا گوشتگ علیہ الصلوۃ والسلام؟ آیا صحابہ کراما چوشیں حدیثان سرا عمل کتگ رضوان اللہ علیہم اجمعین؟ آیا چاریں اماما ای وڑا گوشتگ، آیا وتی کتابان تہا نبشتہ کتگ؟ اناں منی عزیز، ای درو بدعتاں مردمانا وت جوڑ کتگ۔ و ہمے وڑا بدعتان تہا شمار انت گوں، ای ہوں ہما بدعت گوں ما شمار انت گوں چارشنبہ روچیگا، ماہ صفر آخری چارشنبہ گوشنت کہ لہتے نان، لہتے خبز، لہتے روٹی غریب و مسکیناں بدے، صدقہ خیرات بکا، پرچا کہ ماہ صفر آخری چارشنبہ یک بیماری، لہتے بیماری، یک نک بیماری چہ آسمانا نازل بی۔ والعیاذ باللہ، استغفر اللہ۔ اے کیا گوشتگا اے چیز؟ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا کہ یک بیماری ماہ صفر آخری چارشنبہ نازل بی؟ انگا یکی گوشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتا، ما گوشیں حدیث بیار۔ نیست پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا چوشیں حدیث کہ فلان روچا، فلان ماہ تا یک بیماری چہ آسمانا نازل بی۔ اے مردمانی وتی جوڑ کتگیں چیزاں، مردمانی وتی جوڑ کتگیں بدعتاں و اے گمراہیاں۔ و آ گوشنت کہ ہر یکے اے نمازا گوں ہمے کیفیتا بوانیت و پدرندا غریب و مسکینا نان بدنت، آ چہ اے بیماریاں چہ محفوظ بی۔ و ہمے سوال علماء کراما جست کنگ بی تو آیاں گو کہ اے یک انچیں بدعتے کہ منکریں، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائتا علیہ الصلوۃ والسلام، انچو کہ صحیح بخاری صحیح مسلم حدیث انت، من احدث فی امرنا هذا ما لیس منه فهو رد۔ و دگہ صحیح مسلم تہا روایت ہست کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائت کہ من عمل عملا لیس علیہ امرنا فهو رد۔ اے کار درو انسانانی سرا مردود، ہما انسان کہ چوشیں بدعتانا جوڑ کننت، اے بدعت ہما انسانا مردود انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنت کہ ہر یک انسانی دروگ نسبت بکن من نیمگا، یا کہ نہ من سرا زور دروگ ببندی، یا کہ نہ یک انچیں حدیثے شنگ بکن تو را زان کہ حدیث دروگے، آ وتی جاگہا دوزہ تہا والعیاذ باللہ تیار بکنت۔ تو باید انت کہ منی عزیز تو چوشیں بدعتاں چی پہریز بکن، انگت تو زانے چوشیں بدعتے ہست، مردم ای سرا انگت تا روچ مرچیگا عمل کنگا انت، تو باید اینا سرپدی بدے۔ بیت کن کہ شما اے نماز بابتا سرپد نہ یا کہ نہ شما اش نہ کتا، لیکن اے لہتے ملکانی تہا روچ مرچیگا والعیاذ باللہ موجود انت، اور مئے سرا واجب ہمشی کہ ما اینا سرپد بکنن، ما آیاں سرسوج بکنن تاکہ آ وتی اے بدعتانا یل بدینت۔ بیت کن کہ سرپد نہ ہاں، لہتے ملا ہاں گمراہ کتگنت، ظاہرا گوشاں ما ملا انت، حالانکہ آیانی کرا ہچ علم نیست۔ انگا علمش بیتینا تو آیانا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت روشنائیا آ سرپد کتگتا، لیکن آیانی وتی جاہلیت وجہ چی آیانا مردم بسرا گمراہ کتگنت۔ و ہمے وڑا اے ماہ ءِ بدعتانی تہا یک بدعتے ہمیش انت کہ لہتے جاہلیں مردم ماہ صفر ءِ آخری چارشنبہ ءَ لہتے آیات اللہ ءِ قرآن پاک ءَ چہ نبشتہ کننت، لکھنت، اشاناں وتی ہیرانانی تہا، وتی لوہیگانی تہا لکھنت، پدا ہمے ہیران و لوہیگانی تہا ورگ مان کننت و پدا ایناں ورنت، گوشاں کہ ما تبرک حاصل کنگا انت۔ اور اے فقط کافی نہ، بلکہ یک دومیگا ہم آ اشیا کمکے ورگ دنت، آ وتی ہمسایگا دنت۔ آیانی اعتقاد ہمشی، آ اے چیزے اعتقاد دلان تہا دارنت۔ اور آ ہمے چیزا سمجھاں کہ اے کارا انگا ما کنگا انت مرچی، اے مارا چہ بازیں شر و شروریا چہ محفوظ کنت، بازیں بیماریا چہ ما محفوظ بیں۔ اور اشتا ہچ شک نہیں منی عزیز کہ یک باطلیں اعتقادے، یک فاسدیں اعتقادے، اور اے مردمانی وتی یک جوڑ کتگیں یک بدعتے، لہذا واجب ہمشی کہ اشی انکار کنگ بہ بی۔ اور انگا شما ہر یکے زانے کہ چوشیں بدعتان تہا گرفتار انت، آ انگا تا چوشیں بدعتان سرا عمل کنگا انت، آیانا سرپدی بدیے، آیانا سرپد بکنے، بگوشے کہ اے بدعتا، اشانی دین اسلام تہا ہچ حقیقت نیست انت، اے مردمانا وت جوڑ کتگا اور اے ہما راہ انت، اے ہما بدعتاں کہ اے گمراہی انت اور گمراہیانی راہ والعیاذ باللہ اور آئی جاگہ دوزہ انت والعیاذ باللہ۔ تو واجب ہمشی عزیزان محترم کہ ما وتی دین ءَ شری سرا بزانن تو سرپد ببیں اور ہر یک بدعتے ما زانیں کہ آئی دین اسلام تہا ہچ حقیقت نے، باید انت کہ اولی ما وتارا پہریز بکناں، وتی چک و اولاداں پہریز بکناں، وتی لوگ مردماں، پت مات، دوستاں چہ پیسر ترا ہمے وڑا شاں درستانا پہریز بکناں، وتی دوست عزیز احباباں سرپدی بدیاں کہ اے بدعتا چہ وتارا دیر بدارے۔ اگاں وہدے کہ انسان ہمے وڑا عمل بکنت، ہمے وڑا پہریزگی اختیار بکنت، تو اشتا ہچ شک نے کہ اے بدعت کہ مردمانا جوڑ کتگاں، اے درست ہلاس باں وہدے کہ انسان پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتان سرا عمل کننت۔ انگا مرچی اے بدعت نوکیں نوکیں ظاہر بیگایاں، مردم شاں جوڑ کنگاینت، اشی مستریں سبب و وجہ ہمشیں کہ مسلمان شما مرچی پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت یل داتگ۔ یک یک سنتے پیغمبر صلی اللہ علیہ وسلم انگا یل دیگ بی، بیحال کنگ بی، گڑا آئی ترند ہچ شک نے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت وہدے کہ گار بنت، نوکیں نوکیں بدعت ایجاد کنگ باں، نوکیں نوکیں بدعت جوڑ کنگ باں ہمے سنتانی بدلا۔ پدا مردم بیچارہ نہ زاننت، ہمے بدعتان سرا عمل کننت۔ تو بہرحال خلاصہ ہمشیں کہ اے ماہ تہا، ماہ صفر ءَ گا لہتے بدعت ہستاں، بایدیں کہ ما شما پہریز بکننت و مسلماناں ہم سرپدی بدینت کہ آ وترا چوشیں بدعتا چہ دیر بدارنت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔